۽ جيڪڏهن لعنتي الله جي ذات ۾ گستاخي ڪئي آ مرتد ڪهڙا ٿيندا؟ توهان نيٽ تي ڪونه ڏٺو آ الله جي خلاف ڳالهائي ڪتو جنهن جو ٽڪر کائي ان کي نه ڀونڪندو آهي، بي غيرت الله کي ڀونڪندا. خبر پئي آ حڪومت کي به. مان حڪومت کي چوان ٿو نيٽ تي ٻڌو ان ڪتي کي ماريوس گولي جيڪو الله جي شان ۾ گستاخي ڪئي آ. ماريوس مارڻ جي لائق آ. نه سمان ٻيا به ڀونڪندا. ڏاڙهي به آهي بيغيرت کي. مرتد الله جي شان ۾ گستاخي ڪئي اٿئي توهان نيٽ تي ٻڌو. جي هجي ها سعودي حڪومت ڪڏهوڪو گولي هڻي ختم ڪري ها. اسان واري حڪومت کي دين جو فڪر ناهي، نه مسلمان جي ايمان جو فڪر آ. هنن کي فڪر اهو آ بس ڪرونا ڙي ڪرونا، ڪرونا اچي وئي اي لعنتي ڀڻ لعنتي، ڪٿي آ ڪرونا؟ اڳي ڪرونا ۾ 2 مهينا پورا رات ڏينهن مان وعظ ڪيا آهن، گهر نه ويٺو آهيان. هي خلق وعظ ۾ اٿي مان سان ملي، مان ڪنهن کي نه چيم مان سان نه ملو، پري رهو، نماز به پري پڙهو، ڌار ٿي پڙهو، ڪوئي توهان جو واسطو ناهي اسلام سان، دين ڄاڻي ته اسان ڄاڻون، پنهنجي آفيسن ۾ وڃي حڪم هلايو. ڪرونا ڪرونا هيڏي نائين ڏهين تي پر سال محرم ۾ جلوس نڪتا نه مٿان ڳالهايو ابا جلوس نڪتا پوء انهي مهل ڪرونا پنهنجي ماء کي ڪهڙي ڪمر ۾ بند ڪري پوء جلوس ڪرايائين. ننڊ پيو الائي جاڳو اتي ڪرونا ناهي مسجد ۾ ڪرونا.